ارشاد سئیں، ارشاد۔ مولا جل بحرین دا صدقہ من۔ واہ، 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 واہ۔ مولا جل واہ، واہ۔ بحرین دا صدقہ من۔ مدنی دے چین دا صدقہ من۔ واہ، واہ، واہ۔ مولا جل بحرین دا صدقہ من۔ واہ، واہ۔ مدنی دے چین دا صدقہ من۔ واہ، واہ۔ ساݙے ستے بھاڳ جڳا ربا، بس حسن حسین دا صدقہ من۔ واہ، واہ، واہ۔ ساݙے ستے بھاڳ جڳا ربا، بس حسن حسین دا صدقہ من۔ واہ، واہ، واہ۔ اور غزل دے چند اشعار ہن کہ سݨیا ہا اے میں الا فلک تے۔ مرشد، سݨیا ہا اے میں الا فلک تے، اے دل دی ویندی صدا فلک تے۔ سݨیا ہا اے میں الا فلک تے، اے دل دی ویندی صدا فلک تے۔ خدا ہے بھیڄا تاں بھوئیں تے آیاں۔ خدا ہے بھیڄا تاں بھوئیں تے آیاں، اونویں تاں میݙی ہے جا فلک تے۔ خدا ہے بھیڄا تاں بھوئیں تے آیاں۔ خدا ہے بھیڄا تاں بھوئیں تے آیاں، اونویں تاں میݙی ہے جا فلک تے۔ بھٹی صاحب ݙیکھسو کہ درود پڑھسیں خدا دو پڄسی۔ درود پڑھسیں خدا دو پڄسی، ایویں نی پڄدی دعا فلک تے۔ درود پڑھسیں، درود پڑھسیں خدا دو پڄسی، ایویں نی پڄدی دعا فلک تے۔ او شاہ رڳ توں وی نیڑے وسدے۔ واہ۔ او شاہ رڳ توں وی نیڑے وسدے، مگر توں لبھدیں خدا فلک تے۔ او شاہ رڳ توں وی نیڑے وسدے۔ بے باک محبت سئیں۔ او شاہ رڳ توں وی نیڑے وسدے، مگر توں لبھدیں خدا فلک تے۔ خدا دے بندیں دا دل ݙکھا نہ، خدا دے بندیں دا دل ݙکھا نہ، ہنیں دا ویندے الا فلک تے۔ خدا دے بندیں دا دل ݙکھا نہ، ہنیں دا ویندے الا فلک تے۔ اور بخاری صاحب حاضر سئیں، بھائی نظر کہ غلط کریسیں، اتھاں بھڳیسیں۔ غلط کریسیں، اتھاں بھڳیسیں، تے باقی بچدی سزا فلک تے۔ غلط کریسیں، غلط کریسیں، اتھاں بھڳیسیں۔ غلط کریسیں، اتھاں بھڳیسیں، تے باقی بچدی سزا فلک تے۔ اتھوں دا میں کوئی مقیم ہی کائنی۔ اتھوں دا میں